वही वही बोला बाला ना सुन मोला बोल जा ना वश मोहिश कमाल था अश्क से पूछता हूँ वही वही बोल जा बोल जा मकान कन पल रमजान मोहनी शिव तारक ओन वह कनाल जमीन बेहि पाचा सह दि सा रोपये कनाल हे इतना द्राल बोजी सहवाली जिंदा खा जंगल जलाई वागो ठीक राये बुढ़ मोल वा बहुत जंगल तवन हाफ्तन अत रोपये पुजी कर शहर मा लुको तंग तवे सोचो मोन पता तमें मोन ना खेमस साय मोल जल तो अनपढ़ दंद चलो कन ठीक मगर जल तो अनपढ़ वो पकु तुम्हें सकुक बह वालस कलस कुन पट बहुत जट बड़ा दुबारा आज जट मे सरान तुर फिक्र बजान नव कत वन क्या दपान तो वन बनो यह मकान वार क्या वार बहुत मिजाज पता तो करान सपुर वपर महल वाल मा कर सपुर तुम मे दोली वाले कहें अहन सा सदो पद फितन कर वन तूर तवे सपदम कर तौ पता नितन हूँ पन ब्या बोय बल तौ पता रात क्या सू वन क्या दपान अठस तो मे अपी मज बस कर खान पत् मर टोट सू कर दफन ये मे सारे कनेक्शन सटो
یہ گو مالس پہ ٹھال تو میں بھائی سوچ کیا ویوہار کرس السلام علیکم وعلیکم السلام وعلیکم السلام زری لالا چسکا وارے اہنا وارے چسکا وارے بچن لفٹے السلام علیکم رشید صاحب وعلیکم السلام بجن چھا وارے ٹھیک پٹھ چھو میں ونتا پت گیا تو سال سٹور بور سا بسا گوسا گر سکھن بور مے دو وائن کر یپ چرکھا جانا کورت ژمان تا مے یچھی ونان دبان چھی تور گیو کو سالس خالص ہے خالص اے تے چھاز مایا مایا مایو وے وے اے اوری اوری کر کی اصل دمے اس گئین پتہ مس خال ٹیٹس خبری کیا سر او تے کی مجدی گس اس گلا تے مس اوتر ہسپتال خبری دمے بہ جانا وان چھ لوری پٹ پکان تے تھکا نے آسے تے شور ہے وان دی وستا جنتی کچ یا چھ منا تو فیل سو بن نی کو بھی تو اٹا بٹور سے پٹنی تے پٹنی سے پٹالا تمی کار تھا دمیا بہ جانا یمن میر سنن کتو اصل ہتے وہیا وہیا سر یہ سر اڑوائی ہائی افسوس خبر کیا دلیل جی گمس اہنا دلیل کیا گیا ہتے فکری تو ہوتی کیا اے اکی زنیس پرسوم دمس ہی کیا سا دلیل اے او رہے کرنا تیم کنی تھا پیر اے اے کنی حکم کرنا گنگرائے گا تھا آنگا مانگا ہائی افسوس گونا معاملہ چھو سیریس اس میں آنسا آت کیا مے چھ باسان یمن مے چھ گوبرو مالا لڑائی لٲج مس کہ سالس مز یہ اچھے کین گڑ بڑ تے خبر کیا بوز مو چھ یم چھ کنو سود بوزان چل سا کار چھپ کنن چھ بچیرس پرابلم اچھ چھ نہ سود بچار دمے سے بو جانا تے کیا بوزوت ددوان ائی ددوان اے می اسا تا کیو سودے گئے وات کر اسا کیو تو کائی پیہے گئی شام ہائے ہائے گونا یروی ناو یروی ناو پیٹ بستی یہ میر سو کوتا سو تو ساد نفر چی ہے تو میں ایت زیرین لالائی تے پاتو سی میں گسو نا اور میر سو ان سال ہائے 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 واہ ہتے مزبالائی کیا ہائے ہائے یور اور چوری گشا سری خوشت خوشال ہائے واز بطا سی مزب واہ ہائے یو سے اتاں گونا گربگا ولی کن گلستان بوستان ہے لوگ سوائے تو کام دانا کامی کو بھوتا چاہیے دمیں بگیا بھی کرے گھڑ گھڑا ہوں بطلا گوڑا لوگوں نے ایسی گوڑا پنا ہونے کابر بانے گوڑے میں سکانے میں جین ہے دمیں سا رشید صاحب سا بوستے کیا کیا دمیں نا میر صاحب نے نمیر سال سال مانچی کون ہوکے مانچی بوستان اچ کچی بوزان چوت گوڑن سے ایمیس مشین بتا رہے پہلے اپور نتگا سے ایک بچی سور بھائی لگے اکو بوتا پیچھے بتا رہے اپور اچھا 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 تارم تو اچھا پاتے ہتے پاتے کیا ہوا نہیں منز بلائی کیا ہو سال کرو من چھپ تمس تاچ نی ضرورت سادی سے اور رہی کیا
پوزر اے بلائی مائی پکل لگیا بلائی بلائی مائی ان میں سنجل کوم کری بی مائی چلو بی مائی زلے الہی کچھی ناراض لگئی بلائی اے سامالی میں پوزر تائی دی شہرس اگر زن زمین کنار روپیے دہ لچھن گام یہ زمین روپیے دہ ساس تورک باغ گو تور یورک گو یور یورک ما کھچ وی تور بیا چور تو باقی تیار لگیا بلائی چور ٹاٹا مگر جنگل اپور دوپیا سب لال تیس کنہ کن جائیں خوفناک بستی زیادہ دور چھ مکانس دیا لگیا بلائی اچھا مصیبت من آمت اچھا چھ ہل لگان لال ما ترا لال نہ ترا دمے تماشا پتہ اس یور درال روپیے بوری ہے روپیے بوری صاحب اہن مکان چھ بہت سوچان امس رشید صبس کیا بنی تھیا کھیا رشید صبس رشید صبس کرو تھی تھی ٹاٹا ماخل شرارت روپیے بلائی رٹو نا گام چلو کرے تتہ خاندر وارکار وارکار حق ہمسائے عش ناؤ رشتہ دار ساروی کھت یہ رشید صاحب تو بابی آیا سچا مہراج گرس پہ نیران سال یہ سخ شور بہت گرس اگر میون مانک بنو مالا مال سن زندگی خوشحال مگر جنگل بہت کنسی من اگر میں تور کھانا درال سمکھو نا بہ پس ریٹ امی زمین پتہ ونو بہت پکٹا یار تیز فرصت کر دم بہر بیاک مقصد کاکا بلائی تک منج میون تمہ ون مل پتر زی پکان جان پان گرا تھون سانہ خطر وچت اچھ ما پتہ تیز فرصت مہراج بنال شستی لگی کر پنچی پی پی پھر جل صاحب دس روپیس تحت ات ماز تو سبزی ان روپیس ترچرے دولس لوگ چلو بچہ بیبی پنچی یہ چاہے انسان کن تصرف دار بابا تاؤن پیو وی کس پوت کم جم صبس
جناب کمس سان کمس نہ سر یوس یت مکانس نظرا دیوان کم باپ یہ نہ سر سے کیا تھا سر گس قرض پنن کم یہ میں پتہ میں کم باپ سے نظر دی مگر تو چھن شاید انداز بکو سوس تا یار میں کیا شتا چیز تعارفس کروں بو چھس آمد یت مکانس نظرا دینی ادس سے دیمس مگر خواہش صاحب بس یمی مکانک ورز در ہاں ورز در گونا ٹانڈو کھاپرو اچھا کیا مگر تل کیا اس میں کمال سے بنان بچوں سے مکانس مالک آپ سانون خریدار اچھا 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 ونی آم سمجھ گو جناب چھ درال نزا سب اس دن تھی دمائیس تو کیا ہوتی مس کمال صاحب بہت امس زیوٹ فرزند اچھا اچھا گونا ورس سوت میں چون کیا مشورہ یت مس میون کیا مشورہ سہ گو پرچن ٹاٹ صبس وہ گو یس تہ یت مکانس کھوپری نظر کرو نا تک مسلہ کی یت حض یہ ماشاء اللہ واریا قیمت تو یار یوت دہ لو نمات لب ثور نچھات نکیا ونگو یہ حقانی واٹس تی کرو ادا میانہ طرف مان تو پیٹھ گیس رٹس پاس ساس سی چانس شرافت وچھو مسلہ یت کن کہ سودا کرو ٹاٹ صبس بہتر گیو تھی پرچو ٹاٹ صب سی اگر تمس سودا فکر کھوت گو جان کھوتس نئی تہ پتہ تمس مزاج انا تیز پہن کھوتس شرارت تو مجھے باسان سما گنی تو ون ڈے میچ اتا یار میں کیا ون ڈے گندی یت کارس تتر چلان بری فکر یہ خریدار چندس روپیے گسان پانے چس ٹھنڈک پیوان وہ گو یمس روپی پیوان کڑنے سہ وٹ پھشان واریس کالس خبر کیا ورمائی نستے چھ صحیح پشرا تو تیل ذاتس مان تو یہ مکان کھود کھاتس راتس مز گسس خریداری صبح آسان رزو رزو خریدار پکان تری فکری